видеообращение ما именно برای جوانای جمهوری تاجیکستان، این مردم غریبی تاجیکستان. اگر ننگ ناموس داشته باشی، آینده این ملت بخواهی، آرامی این ملت بخواهی، همین ویدیو تا آخر تماشا کن. ما باید امروز جوانا هیچ وقت از یاد ما باید نبراریم که نهضت اسلام سال 92 چی میخواست. ای جوانا، من خیلی شما در حیران هستم. گوش کن مادرای تاجیک چی میگن. در همون قبرستون بچه 10 ساله من خواب، هر جشن استقلال من یک بار گریه می‌کنم برای بچه غریب خاک. هر شکر به همیشه هم شکر. ای روزه که افغانستان اومدم هر راهی گشتگی فقط یادم ده بچه غریب خاک میره. تمام برگردانیدن فیراری ها کاری مشکل بود. ترس و هراس و تهدیدهای ساخته آنها را پیچیده بود. می گفتند وطن آرام نیست. آسایشتگی که می گویند دروغ است. هر پگویی ما یک بار گریه میکنیم. هر پگویی ما هر پرگامیلم دیدیم. ما پرگامیلم دیدیم. خیلی کم که همه آدمی غم ندید. آدم هر کار در سر آدم میآید. میگه اگر شب تاریک آخرش سفیده، شب سیاه آخرش سفیده. آخر میشود که میگویم یک دولت، یک آدم ببرای دولت ما را محافظت کنه و ما را بگردونده برای به وطن. همه امام علی را جه کرد و نماینده روی کرد و مردم طلبید که بیای وطن تو اینجا هیچ کشماری چی نمیگه. چیش میکنیم؟ ما ملت مانا صاحبی میکنیم، وطن مانا آباد میکنیم. بسیار مشکل است. بخشیدن گناه یک دیگر از این در مشکلی دیگر نیست. فقط جوانمرد، فقط مرد میتواند که گناه یک دیگر بخشش کنه. Он говорит, нам не простят потомки, нам не простят наши дети, если мы сегодня не откинем свои обиды, не отбросим свои амбиции и не подумаем о своей стране. Мы должны это сделать. من هرگز این فراموش نکنم. در نمازم دعاش مینم برای اولین آدم بود که شخصی به پدر به صاحب من ای دستی من گرفت آغوش کشید بوسه کرد گفت خواهرم گریه نکن من فرزندای تلا نمیپرتم. میگم همین برای من یک حلاوت خوشبختی بخشید. ما باید مردای تاجیک نگذاریم که اشک مادر دین باره بریزه. قرضی
هر یک مردی ما و شماست. عصر 21 باید مادر تاجیک آزاد زندگی کنه. مادر تاجیک خوار نکنین. دین بارا التماس میکنم فکر کنین. یک اشیبکایی که مقدم بس است. 100 ساله دا بس است. چه عذابایی که کشیدیم امروزا این نزدیکی ها بینواتن. محمد اقبال باید امروز زیدی نزدیکی باید گپ زنه. پروتیف شون. هر منوت سکون. نکه این کورنمک نبرد. زیدی حکومت جمهوری تاجیکستان. او حکومتی که امروز پیشروی داره ای آینده داره. او حکومتی که ایمینا محمد اقبال ای مردم غربی تاجیک کم ترکب فکر کنه. های غلامی خلاصش کرد. ننگ ناموسی محمد اقبال حکومت جمهوری تاجیکستان پس زدگی نیست. من در یک ویدیو گفتگی بودم که محمد اقبال 16 سالگیش ده پس گلاسی شوکه گرفتگی است. نه، محمد اقبال 13-14 سالگیش ده ایمینا پدرش فتح پشاندگی ای با یک مرد افغان نکاش کرد ای گسیلش کرد. چه کی بینوات است؟ محمد اقبال پروسا ناموسی مردیش پس زدگی هم. گوش کنی. یک فکر کنی. شرم و ناموس به لباس مانندند. هر قدر فرسوده شوند به شرف نسبتشان همان قدر به پروا می گردد. حکمت بزرگان. قلندر صدرالدین از شرم و حیا دیگر نمی توانست در اردوگاه گریزگان در قندوز بماند، زیرا هر یک گریزه قصه نکاح محمد اقبال را با قماندان غلام می دانست. خرد و کلان، زن و مرد هم در بین گریزگان و هم ساکنان افغانستان در این باره می گفتند و ملا قلندر و پسرش محمد اقبال را با انگشت نشان می دادند و او روز اهلی آیلش را گرفته به هرات می گریزد. ولی آیا می توان از بیشرفی فرار کرد؟ محمد اقبال نورس اساسی ترین مقدسات مردی را از دست داده بود، ناموس را. اصلا درست است که گناهکاری اساسی در این بی‌ناموسی و بی‌ننگی و فاجعه به سر محمد اقبال آمده پدرش و سرکردگان تشکیلات تروریستی نهضت اسلامی بودند که جنگ خانمانسوز را بر سر مردم تاجیک کشیدند. محمد اقبال در قطار دیگران یک قربانی جنگ تحمیلی نهضت تروریستی و خواجگان بیرونش بود و هست. قرار داشتن در این پیشرفی و موقعی عاجزانه سمت حیات منبعده محمد اقبال را به کلی تغییر داد و دیگر بیمار شده بود، گرفتار دردی که معالجه نمی شود. مناسبت او با پدر که در این بدبختی خود مجرمش می‌دانست یک بار سرد گشته منتظم از مکان زیستش در هرات می‌گریخت و برای تسکین بخشیدن دردش همنشین و همبستر می‌جست. محمد اقبال 12-13 ساله بچه او قدر در این باره ما را گناهکار کرده نمیتونیم. اساساً گناهکار پدرش نهضت اسلامی وقتی که پدرش می نهضت اسلامی را ساختیم و مردم در همه چیز که آوردیم، خیلی عاقبت جنگ خونریزی و جنگ خونینه در تاجیکستان وقتی برپا کرد نهضت اسلامی، عاقبتش به همین کارا بعد یعنی ثمره‌اش و نتیجهش همین کارا شد. یعنی همین بد اخلاقی محمد اقبال خب با نرک بیزنس گرفتار شدن بعضی دیگرها، نرک منشدن بعضی دیگرها، تجاوز شدن بعضی زنها و دخترهای تاجیک در افغانستان به چشم می رسید. همه
سببش همین نهضت اسلامی است. هیچ یگان چیز دیگر نداره. نهضت اسلامی یک نهضت است که تمام مردم همه جهت ضرر داد. از جهت دینم، از جهت اخلاقم، از جهت انسانیگری هم، از جهت وطنداری هم، همه جهت. کی ویناوت است؟ حکومت جمهوری ترکستان یا کی نهضتی‌ها؟ گوش کنین چی میگن؟ دیگه ژورنالیستای دیگه دولت برای پدر ملت. خدا جان 100 ساله شه. Эмомали Рахмон из тех, кого принято называть политическим тяжеловесом. Он возглавляет страну вот уже 28 лет, а впереди еще 7. О президенте с правильной биографией. Материал нашего корреспондента из Душанбе Веры Исмаиловой. Это сегодня Таджикистан, стабильно развивающееся государство и полноправный член мирового сообщества. Но путь к стабильности был трудным. Начало 90-х. Союз распался, отгремел парад суверенитетов, а в республике началась гражданская война. Противостояние бывшей коммунистической элиты, национал-демократов и религиозных экстремистов, которые добивались создания исламского государства. Более 150 тысяч человек погибли, более миллиона бежали из страны. Именно в этот сложный для страны момент и появляется Эмомали Рахмон. В 1992-м его избирают председателем Верховного Совета. Историческую 16-ю примирительную сессию провели не в столице. В Душанбе в это время не прекращались кровопролития. Относительно спокойно было на севере страны, в Худжанде. Но добрались туда не все. Лишь 193 депутата из 230. В республике был хаос. Правоохранительные органы не могли управлять безопасностью, потому что по дорогам ездили разный транспорт. Трактора по центру города с оружием, на прицепных тракторах, грузовых автомашинах прямо по центральной улице. В перерывах между заседаниями были многочисленные интервью. Молодой начинающий политик Эмомали Рахмон не боялся телекамер и журналистов. Мы должны предотвратить разрушение нации. У меня других целей нет. Я должен оправдать доверие людей. Работники гостиницы, где остановились депутаты, тогда и представить не могли, что скромный постоялец из номера 423 уже совсем скоро возглавит республику. Мы говорим, вам удобно? Он говорит, удобно. Разместили. Вот он здесь несколько дней проживал. Мы иногда заходили вечером, сидели, беседовали, говорили. Ну, конечно, его скромность. Мы говорим, что вас разместим в другой гостинице. Нет, говорит, вот здесь хорошее место, для меня удобно, я буду здесь жить. Исторический момент. Эмомали Рахмон присягает на верность государству. Никогда не забуду момент выбора председателя Верховного Совета Республики. Глаза прослезились, когда он целовал флаг и обещал установить мир, что и сделал в дальнейшем. Поверив ему, приходят противоборствующие стороны в один зал. И следуя его патриотическому порыву, каждый из них подошел и поклялся у флага, поцеловав его. Долгожданному миру предшествовали длительные переговоры. Они закончились лишь в 1997 году. Тогда же на Эмомали Рахмона было организовано первое и, как оказалось, не последнее покушение. Ну, сразу здесь охрана все. Значит, Эмомали Шариповича взяли, подняли, завезли прямо в зал. Там специальные комнаты. Сразу пригласили врачей. Приехала группа врачей. Ну, у него в ногах несколько осколков были. И говорят, вы теперь, наверное, должны. Он говорит, нет, здесь актив. Мы собрали актив. Я в этом активе должен выступить. Эмомали Рахмон лично участвовал в переговорах с вооруженной оппозицией. Они проходили то в Иране, то в Афганистане, то в России. Борт номер 1 поднимали в небо, даже когда это было опасно. Человека, подписавшего мирное соглашение, встречали как героя.
Таких, как Эмомали Рахмон, называют человеком с правильной биографией. Родился в глубинке, в поселке Донгара, что в 100 километрах от столицы республики. Выходец из рабочей семьи. Родители – простые колхозники. Это школа, где учился Эмомали Рахмон. В классе все как в его детстве. Те же парты, та же доска. Наш уважаемый президент вот здесь, сидит третья партия. Я вот здесь, своим напарником. В этом партии, второй партии сидели здесь. Здесь же в школе хранят фотографии в окружении родных, одноклассников. А это Эмомали Рахмон в военной форме. Он единственный из лидеров СНГ, кто служил на флоте, Тихоокеанском. За 3 года дослужился до старшины 1-й статьи. Это образцы одежды или действительно та форма, которую носил он в те годы? Это та форма, которую носил наш лидер во время службы в Тихоокеанске. Это настоящая форма. Это у нас будет, по-моему, зимний период, а это летний. В 2012-м Владимир Путин подарил Эмомали Рахмону копию учетной карточки матроса ВМФ Советского Союза. После службы на флоте будущий глава государства работал секретарем в правлении колхоза. Параллельно учился. Заочно окончил экономический факультет Таджикского государственного университета имени Ленина в Душанбе, а затем возглавил образцовый совхоз. Он работал в партийных органах, пошел в депутаты. Главой государства стал в 40 лет. Молодой политик не побоялся возглавить разрушенную голодную республику. Сейчас для всей страны Эмомали Рахмон – основатель мира и национального единства, лидер нации. Это его официальный титул. В каждой рабочей поездке он общается с простыми людьми – хлопкоробами, садоводами и строителями. Заходит в дом к сельчанам, сидит за одним столом и говорит о том, что их волнует. Наш президент, наш глава государства, выходец из народа. Он вышел из самых глубин народа. И его очень сильная сторона в том, что он никогда не прерывал эту связь с народом. Стабильность и мир в регионе называют одной из главных заслуг Эмомали Рахмона. Сейчас перед республикой новые задачи. Вывод страны из транспортного тупика, достижение энергетической независимости, обеспечение продовольственной безопасности и индустриализация. Начали строить гидроэлектростанции, туннели, мосты. Проложили дороги, которых не было даже в советское время. Запустили 2 агрегата Рагунской ГЭС. И тогда, и сейчас Эмомали Рахмон находит время для семьи. Молитва матери, что она обычно читала ему, давала силы. Разговоры с братом всегда были отдушиной. Он уделяет время всем детям, их у него 9. Он самый многодетный отец среди лидеров стран Содружества. Вера Исмаилова, Бахтувар Бахрозада. Программа «Вместе. Таджикистан». Носибати. Падар ваписар. Меня как подар, хайрон астам. چهره فریبگر همه مقصدهایی را که دل مکارانش به نقشه گرفته است پنهان می دارد. حکمت بزرگان. طوری شاهدان نقل کردند بعد این حادثه های پر از ننگ و نفرت و شرمندگی در میان عامه ملا قلندر با اهل عائله‌اش به هرات کوچ بست. یعنی خواست از نظر جامعه و مردم خودی آبرو ریخته و پسری ناموس باخته‌اش را پنهان کند، ولی کجا میتوان از خود گریخت؟ هر دفعه محمد اقبال را دیدن آتش شرم و خجالت سراپای وجودش را میسوخت، خاکستر میکرد. پزم این شب و روز از خانه غیب زدنهای محمد اقبال احوال او را خرابتر می ساخت، زیرا یقین می دانست که پسرش باز پی جستن ملهم دردی که دوایش رفته است. ملا قلندر دیگر صبر و تحمل را از دست داده بود و روی راست بد اخلاقی های محمد اقبال را روبرویش می گفت. او را در تمام شرمندگی های خود در بین جامعه گناهکار می کرد. او اندیشه نمی کرد و اعتراف کردنی نبود که محض خودش و دیگر سرکردگان تشکیلات تروریستی سابق حزب نهضت اسلامی این روزهای پر از تحقیر، حقارت و حماقت، بی‌ناموسی و بدبختی را به سر محمد اقبال و 10 نفر جوانان مثل او آوردند. طور روند حادثه های بعدی نشان دادند
محمد اقبال پدرش را نبخشید. بعد فریب دادن شریکان تجارتی و صاحب مبلغ مفت گردیدن او به اروپا گریخت و جامعه را دریافت که برای دردمندان چون او مکان راحت است. او اکنون مصرعی کند همجنس با همجنس پرواز را زود تکرار می کند و به معنای اصلش شرح می دهد. تنها پدرش را تا آخرین نفسهای عمرش نبخشید، چون در وجودش نیمی ذره از اصالت انسانی و مهر بر پدر باقی نمانده بود. اونایی که از پدر رنجیدن خیلی روشنن. این گونه آدمان از تمام رهبرها می رنجند، زیرا دعوای محبت پدر رو از رهبر می خواهد بگیرد. رهبر که پدرش نیست اون رو داده نمیتواند. او از رهبر ناراضی است، و از معلمش ناراضی است، و از رئیس قشلاقش ناراضی است. و من اصلا اونهایی که از نگاه موقع اجتماعی روانی میتوانند در مسند پدر بشینند، از اونها اون دعوا رو دارد و از بس که گرفته نمیتواند همیشه در حالت جنگ، مخالفت، ناراضگی، اعتراض با این آدمان قرار دارند. اشخاص قلاب و متعصب تنها پشیمان می شوند، اما اصلاح نمی کردند. حکمت بزرگان. از ناموس گم کرده مثل محمد اقبال صدرالدین دیگر چی را می توان انتظار شد؟ در نهاد او شخصیت جایگاه خود را گم کرده است. از نشانه های مردی برایش تنها همان واژه نشان دهنده حیثیت جنسی باقی مانده است که در ورقه شناسنامه‌اش ثبت است. محمد اقبال صدرالدین ثمره میوه تلخ نهال جنگ است. سخن اینجا تنها درباره او نمی رود. حادثه بر سر او آمده باید نفرت همگان را نسبت به جنگ به وجود آورد. این فاجعه ملی است که نورس را غلام پدیده منفور و شرماور دایره های افراطی موجوده بچه بازی گردانیدند. این غلام دیگر حیثیت و شرف ندارد. مفکوره غلامی و مبلغی از حساب آن دریافته دیگر برایش امکان نمی دهد که از مقدسات سخن گوید. حتی اسلام او در نوگ زبانش است، نه در عمق قلب. اگر مسلمانی حقیقی می بود از تهمت، غیبت، دروغ، دشنام، ناسزا، بدنام کردن دیگران، رنجانیدن، عیبجویی، سخنچینی، ریا در گفتار، شهادتی بر دروغ، خبری را ندانسته پهن کردن، سوء استفاده دین و مذهب، با مکر و فریب قرضدار، کساد و خانه ویران کردن مردم پرهیز میکرد. این گونه آدمان میتوانند در هر کجای زندگی ما با شما بخورند و اگر که این گونه آدمان به عرصه سیاست میدرآیند، خرابکاری را میتوانند از خانه خودشان سر کنند. اینا میتوانند نسبت ملت خودشان، نسبت دیار خودشان، نسبت اهل و اولاد خودشان، خشتبار خودشان، باز بس که محبت ندارند، نفرت. این جایی که محبت نیست اونجا خلق نفرت پر میکنند و آنها همه این اوزار و علم و داشتگیشان رو به سر دیگران میریزند. یعنی علم عیسی رو از موسی میگیرند و در این میتواند پیش روشان ملت هم باشد، میتواند اهل و اولادشان باشد، خشتبارشان باشد. اینها اون وقت دیگر چون که گفتم این چون کودکی که برای قند غش میکند، اون وقت دیگر اینو جدا کردن نمیتوانند که این به منفعت ما است یا به ضرر ما است، این به منفعت کی هست، به منفعت کی نیست. اینها همیشه از منبر درد سخن میکنند. وقتی که یک جاتون درد میکند، عقل تحلیلی کار نمیکند. محمد اقبال صدرالدین قربانی است، قربانی جنگ و جنگ اندازها در سیمای تشکیلات تروریستی سابق حزب نهضت اسلامی. جنگی که برادر را میکشت، جنگی که یک نفر را به خیانت کردن مواجه ساخت. اول در برابر ناموس جوانمردی، اکنون بر ضد ملت خود. تحقیر و بیناموس شدن خود را عیب ملت حسابیدن است. میخواهد انتقام گیرد. توسط هرزگویی ها و حقارت و توهین در شبکه های اینترنتی آرزو دارد که چنین درد و بدبختی ها باز بر سر ملت بیاید. تعداد خیانتکاران و همصف و همدردان خود را زیاد نماید. این آدمان خیلی خطرناکند، برای خودشان خطرناکند، برای اطرافیان خطرناکند. آنها با کمک ما و در بعضی موردها شاید با اصولهای دیگری که آنها باید از دیگران برکنار کرده شوند شاید نیاز دارند. همه اصل عملهایی که ما داریم از نیت آغاز می‌یابد. اگر سرچشمه کار ما نیت ما محبت باشد، عالم گلستان میشه. ولی اگر نیت، سرچشمه، منشأ عمل ما
تکان دهنده کار ما نفرت باشد، رنجش باشد، انسان به مراد نمیرسد و به کسی هم نیکیش نمیرسد. و جایی که قدم این آدم میرسد متاسفانه میتواند خرابی ها به وجود. محمد اقبال روی دیدن نداشت پدرش. این نبخشید پدرش. محمد اقبال قریب 5-6 سال اخیر قتی پدرش درش سلام نمیکرد. در روی پدرش توف میکرد. در یوروپا پیش پدرش نمی اومد که یک ساعت یک ساعت را بود. قتی پدرش درش با تلفن گپ نمیزد. در جنازه او اشتراک نکرد، حالانکه در اروپا قرار داشت و با خرج کمترین میتوانست خود را تا مکان دفن پدر رساند. این عمل تکراری همان مناسبتی بود که سرکرده تشکیلات تروریستی سابق حزب نهضت اسلامی محیدین کبیری نسبت به مادرش روا دید. کبیری وکیل مجلس نمایندگان بود. با کارهای شخصی و حزبیش به مسکو رفت و در وطن مادری بیمار و تشنه دیدار فرزند وفات کرد. با وجود آنکه تمام امکانات‌های مالیوی را در اختیار داشت، به جنازه مادرش نآمد. حالانکه همه روزه در مسیر مسکو دوشنبه 6 ریس پرواز موجود بود. کبیری منفیت‌های خود را از جنازه و گسیل مادر در راه آخرین بالا گذاشت. محمد اقبال صدرالدین عیناً چنین رفتار سرکرده معنویش را نسبت به پدر خود تکرار کرد. یعنی با زیاده از 20 ریس پرواز سمالیات‌ها بین فرانسه و پولشا حرکت بی‌محدود قطارهای و اتوبوس‌های مسافرکش نگاه نکرده به جنازه پدرش نآمد. پدر پرارمان دنیا را ترک کرد و پسر حتی پس از مرگش او را نبخشید. ولی هموطنان عزیز، من پروسته یک مرد نگاش میکنم، ایزانو کشیده یک مردی دیگره، یک مهاجر بچه دیگره میگه تو نامرد هستی، مرا گنده قرار میکنه. یک مردی که ناموس نداره. این محمد اقبال ناموس نداره، اون مرد نیست. گوش کنین چی میخواستن نزدیای بیسوادای حرامزادا. اگر تاریخ را برگردان کنیم، در همه لحظه‌های وزمین و دشوار این یا آن خلق‌های دنیا، تمام وزمینی و دشواری بر دوش مردم است، بر دوش خلق است. همه وزمینی را خلق می‌کند. سیاستمدار یک است. اگر سیاستمدار را کلی مردم دستگیری نکند، هیچ است. پیش از منم روبرو بودم. هیچگاه از خلق دور شدن در کار نیست. هیچگاه. و خیانت هم کردن در کار. Душанбе заполнился беженцами из Вашской долины. Эти пропашные хлопковые вот эти вот Белоруссии, тракторы, вот, с прицепленными этими хлопковыми тележками, куда загрузили скарб, детей, там женщин, и вот они ехали оттуда. Все гостиницы, значит, заняли, где можно жили. Перебои с хлебом, эти огромные очереди, где люди стояли ночами для того, чтобы купить буханку хлеба. برای نان خودی من میشد که همه از شب میرفتم تا پگاه نباد میسودم، باز نان نمیرسید. شما باور کنید که اکثر همه فروشنده ها شناسای ما بودن، اما از ترس به نباد چکن نان میتید، همدیگر رو میکشتن. همه روزها بود. Людям было нечего есть. Мне, как командиру дивизии, приходилось отправлять БТР вместе с машиной хлеба для того, чтобы ее не грабили на дороге. Что происходило? Машина подходила к перекрестку, налетали голодные люди и забирали этот хлеб. Вот для того, чтобы распределить этот правильно хлеб людям, были мы вынуждены сопровождать вот эти машины.
را کی میکرده است؟ سیناریویی که در ما بود همون سیناریو در همین جاها تقریبا یک تکرار شده ایستاده است. مشخصا حتی این واقعه های اوکراین مشاهده نکردید که چی خیلی با واقعه های ما مانند بود، 100% مانند بود، نقطه با نقطه مانند بود، یعنی همش از یک مرکز نشده است. Сталкивая вот народ между собой, да, вот создавая условия гражданской войны, они добиваются только личного благополучия. Особенно вот те, которые повели не в ту сторону, которые начали обманывать. Я скажу так, народ Таджикистана просто обманывался. Ведь посмотрите, кто сидел-то там, на этой площади. В основном люди, которые с кишлаком, которые в принципе не занимаются политикой, которых просто оболванили и посадили ради достижения определенных целей, определенных личностей. Прийти в власть, а потом что делать с этой властью, они сами не знают. И вот в этой ситуации, конечно, им выгодно было столкнуть. وضعیت تا به درجه رسیده بود که میدان شهیدان قرار قبول کرد که رهبران آن روزه از نبیوف سر کرده تا پروکورور جمهوری نورالله وحیداللهیف و رئیس کمیته تلویزیون و رادیوی تاجیکستان همه به دار کشیده شوند. آنها میخواستند که آمده از طریق تلویزیون، از طریق رادیو برآمد کنند و به قول خودشون ماهیت انقلاب را به مردم فهمانند. حالان که در آن وضعیت هیچ گونه انقلاب نبود، فقط بی‌سر و سامانی بود. من همچون مورخ باید گویم 1 سال در جمهوری ما از همین ماه دکبر اگر ما در شخص قوال محکموف نخست پرزیدنت رو از طریق پارلمان انتخاب کرده باشیم، بعد این در همین مدت کوتاه باز 4 نفر سروران جمهوری تاجیکستان عوض شد. قادر ارسلانوف، سفری کنجایوف، اکبرشاه اسکندرو و آخران من در انتخاباتی به طریق رایپرسی به عمل آمده 24 نوامبر سال 2091 رحمان نبی را انتخاب کردیم. اما وضعیت به جای اینکه خوب شود و به جای اینکه این سروران یک جمهوری را به یک راهی یعنی قوی برند، اما وضعیت جمهوری روز به روز خیلی به درجه بلند شد و حتی شکلی گفتیم روزهای چندی را دیدیم. И депутаты под натиском этой площади, под моральным таким натиском, под нажимом, а это был не только моральный, это был и физический нажим. Это были захват в заложники депутатов. Это первые смерти депутатов. Это расстрел среди бела дня генерального прокурора. Это силовой захват президента, законно избранного легитимного президента и принуждение его к отставке. Что больше? من در همون ایروپورتی که وقتا که من در آنجا عریضه نوشتم، اون رفیقانه که اینه طلب کردند و خواهش کردند و از جمله همه خیلی خواهش هم اعضایان پریزیدیوم شورای عالی التماس کردند و هم رهبران کابینت وزیران التماس کردند و وعده کردند که همین روزی که شما به استعفا رفتید در جمهوری خصوصا در شهر دوشنبه تنجی میشد، آرامه میشد، پیش راه برادرکشی گرفته میشد، همه سلاحش را به زمین میمانند. من با همین باوری داشته به همین سبب رفتم. لیکن افسوس که بعد از رفتن من چقدر ناآرامی ها شد، چقدر بی‌ترتیبی ها شد، چقدر برادرکشی ها شد، چقدر ویرانکاری ها شد. فعالیت مقامات حفظ حقوق از جمله پروکوراتورای گنرالی تماما فلج گردید. امنیت نه در جای کار و نه در جای استقامت تامین نبود. کارمندان مقامات پروکوراتورا از یک طرف نبودن امنیت را احساس کرده، از طرف دیگر باوری با حکومت مراسای ملی باوری نداشتند.
ҷои кори худро тарк карда буданд. дар мақомоти прокуратура, дар дастгоҳи марказии прокуратураи генералӣ, шаҳри Душанбе, ноҳияҳои шаҳри Душанбе ҳамагӣ якчанд корманд монда буду халос. атроф пур аз силобарасҳо буд. дар кӯчаҳои Душанбе на мошин буд, на одам. шаҳри сокит, шаҳри мурда буд. мактабачаҳо ба мактаб намерафтанд. хатарнок буд. шумо медонед дар атрофи Душанбе ҳам аз тарафи шарқӣ, ҳам аз ғарбӣ, ҳам аз ҷануб, ҳам аз шимол байни гурӯҳҳои гуногун ҷанг меравад. ғоратгарӣ, одамкушӣ. ҳар рӯз як хабар меомад ки касе кушта шуд, хонаи касе ғорат шуд, хонаи касеро оташ заданд. Мая 1992 года, с момента первого столкновения, боя в районе мясокомбината и кожзавода, вот начинается активный период гражданской войны. Не просто демонстрации и так далее. Вот. И вот именно с этого периода все пошло по нарастающей, как снежный ком. А вся гражданская война, она перенеслась на периферию, прежде всего, Вахскую долину. Вот она прежде всего загорелась. Там все эти события происходили. И вот начиная вот буквально там, скажем, от Гарма Комсомолабада и до самого впадения Вахши в Пянж, вот вся эта территория запылала. 40 ساله شدم، جوانم بودم، تجربه کافی دولتداری هم نداشتم. گرچندی در سیاست علاقه قدم‌های اولی گذاشته بودم. برای همین من تمامی هستی خود را برای ملت و خلق هستم بخشیدم. По всей стране бегали вот эти вот бандформирования, которые дестабилизировали ситуацию, обманывали людей, заставляли их воевать против власти. тоҷикистон дар вартаи ҳалокат қарор дошт. қувваҳое буданд ки ягонагии тоҷикистонро намехостанд. албаски дар ҷануби тоҷикистон, махсусан дар вилояти хатлон, мухолифини муттаҳидаи тоҷик ба муқобили давлат ва ҳукумат мубориза мебурданд, мардуми бечораро дар ин ҷода ба қурбон медоданд. зиёда аз 1 миллион аҳолии тоҷикистон ба хориҷа фирор кард. چی باید کرد؟ همینجا
باید به طور تیزی اجلاسی نوبتی شورای عالی تاجیکستان رو دعوت کردن لازم و شخصی رو انتخاب کنیم که باید تاجیکستان رو یعنی به یک قولی به یک راهی چیزی که میگم صلح و وحدت برد. Сентябрь, когда уходит в отставку президент, остается единственный легитимный орган власти. Это Верховный Совет Республики Таджикистан. Единственный, который имеет право принять решение, которое будет признано мировым сообществом. Нормальные, трезвые депутаты понимают, если нас соберут в городе Душанбе, под давлением очередной площади могут принять антинародные решения. И единственное, Лельнабадская область осталась защищенной вот от этих митинговых и последующих за митинговой демократией процессов, которые переросли в гражданское противостояние войны. Моя фамилия Хайоев, он взял самоотвод. Оставался он один. Я так смотрела, ну, может быть, желающий захватить власть эти 2 года, которые нас вот так раскачивали, ну, выйди, возьми на себя ответственность. Да не нашлось такого. Вы думаете, просто так оппозиция сказала, ну давайте соберемся? Потому что они понимали, что они довели страну до последней черты. Мы стояли у пропасти. Это однозначно. Поэтому они сказали, давайте поедем, кого-то изберем, кто возьмет на себя ответственность за развал страны. Кто возьмет такую страну? Вот на этой сессии из них никто не хотел даже руководителем государства быть, потому что все видели, что не было государства, и что надо начинать с нуля. Единственный человек, который взял на себя полностью ответственность за будущее этого государства, это был он. Результаты тайного голосования по выборам председателя Верховного Совета Республики Таджикистан. Из общего числа 230 народных депутатов Республики Таджикистан на 16 сессии Верховного Совета Республики Таджикистан присутствует 197. В бюллетень для тайного голосования по выборам председателя Верховного Совета Республики Таджикистан была внесена одна кандидатура народного депутата Республики Таджикистан товарища Рахмонова Эмомали. При подсчете результатов тайного голосования оказалось Рахмонов Эмомали за 186, против 11. رئیس انتخاب شد و که فونکسیون رئیسی من باقی رسید تبریز میکنیم برآمد نمالی رحمانی اجازت دهید از نام خودم و از نام شما رفیق رحمان را از صدق دل از صمیم قلب تبریک میگم و اون از سلامتی عمر دراز خوشبختی دل پرغلغله چشمان دوربین موضوع مستحکم خنت هر طرفه با قوت توانا بحر آسودگی بحر دوستی و صلح و امانی رسپوبلیکا آرزو کنم. депутаты محترم مهمانان عزتمند نمایندگان اخباری خوب من از این منبر بلند برای باوریتان minnatdoriyatimi رو بیان میکنم و باوری کامل دارم که تمام خلق محنتکش جمهوری من را باز تربیه میکند و ساعتهای مقصد و مرامی در این وظیفه عالی که شما باوری کردید از آن عبارت است که پیش از همه پیش روی خود را بگیریم تا معتدل گرداندن همه ما شیشتگی در این طالب باید یار برادر باشیم، همفکر باشیم و تمام چاره‌ها ببینیم که در جمهوری پیش روی خود گرفته شود. آدم میگه از ما وابستگی ندارد، نه از هر یک شیشتگی ما ذره اعلام باشد وابستگی توان دارد. شخصا من
Он сказал то, что ждал весь народ. Он сказал именно те слова, которые нам были нужны. Каждый сидящий в зале, каждый сидящий у телевизора поверил ему. Он говорил о мире, он говорил о согласии. Он, главное, назвал концепцию будущего государства, демократическое, правовое, светское. Он говорил простым, конкретным, красивым таджикским языком. Эта речь стала основополагающей в дальнейшем в его политической деятельности. На мой взгляд, выдержанный, нормальный, порядочный человек, я так вот как человек характеризовать, да, и с позиции, значит, чисто демократически, он избран всенародно, всем депутатами 186 голосов. Это большая победа. Я как политик, будем говорить, и член парламента, признаю такую победу. И я желаю, чтобы эта победа была поддержана всем народом, всем противоборствующим сторонами. من از جمله آنهایی بودم که در جلسه 16 در خوجند به صفت مهمان اشتراک داشتم و همه اون صحبت‌ها را شنیدم و می‌دیدم یک گروهی می‌گفتند که خوب این حکومت فرض کنیم یک هفته دو هفته می‌پاید، یک هفته دو هفته هم شاید پایده نتواند. من میخواستم که امامعلی را در مناسبت به این وظیفه نهایت عالی جمهوری رئیس شورای عالی جمهوری از تقدید تبریک و مبارکباد نمودند و کارهای نهایت وزین و مرتب امامعلی رحمان محمدی کلام آرزو نمودند. Прежде чем взять эту ответственность на себя, наверное, он понимал, и, наверное, как вам сказать, он был все-таки послан сверху, понимаете ли? Ведь таджикскому народу просто дали этого человека, чтобы он решил эту проблему, вот эту, чтобы создал государство. تقدیر همین بود است. وقتی ننگ و ناموس است، چون که در این حالت هر یک شهروند تاجیکستان باید در کنار نباشد. هر یکی ما اگر به شرط برای پیش روی خونریزی را گرفتن سعی و کوشش کنیم، یک حصه کمی هم باشد حصه گذاری می شود. حالا ما باید همه کی نباشد، ما باید پیش روی خراب شوی نیست شدن ملت و دولت تاجیک را پیش بگیریم. من دیگر مقصدی ندارم، تقدیر بوده است انتخاب کردن وکیلان مردمی. من حرکت میکنم که باوری آنها را به جا بیارم. من در روزهای وزمینترین تکیه به خلق کردم، با همه گروه. من جدا نکردم، من تقسیم نکردم. اولین قدم هایی که من گذاشتم دست دراز کردم با مخالفین. اولین قدم های روند صلح را از جلسه 16 شورای عالی سر کردم. دعوت کردم، آشتی دادم. اکثریت قماندان هایی که زیر یکدیگر جمع جنگیدن در منطقه جمع کردم، گرد آوردم. بسیار سخت بود، خطرناک بود، لیکن آوردم. در زیر روزی که پرچم ملی را قبول کردیم، در همان جا در نزد پرچم آنها را دعوت کردم که آنها با پرچم جمهوری تاجیکستان قسم یاد کنند که با وطن خود خیانت نمی‌کنند، سلاح خود را می‌گذارند، دست به دست یکدیگر می‌دهند. حالا همین چیز، همین را خلق تاجیک درک کرد که رهبر جوان
نه ترس دارد نه هراس هستی خود را باشید. چرا ما دستگیری نکنیم؟ برای امامعلی رحمان چی میراثی از شوروی رسید؟ جنگی برادرکش، زیاده از 150,000 نفر شهروندان کشته و بینام و نشان، 55,000 کودک یتیم و بیپرستار، زیاده از 25,000 زن بیشوهر و بیسرابان مانده، بیش از 1 میلیون گریزه ها، زیاده از 10 میلیارد دلار خسارات اقتصادی ملی، زیاده از 36,000 منزلی به خاک و خون و آتش کشیده، هزارها مکتب و بیمارستان، آسایشگاه و انشاءات سوخته و ولنگار، ناامیدی و فردای زندگی، 1400 سرباز و افسر جانی سار کرده و صدها میلیون خسارات حساب نشده. جناب عالی امامعلی رحمان تاجیکستان را با راه نو به پیش بردن می‌خواستند. بنابراین با چند نفر یاران خود به دوشنبه رفته در همان شرایط نهایت وزنین و مرکب میتوان گفت که جان را به کف دست گرفته به جمهوری راهبری کردند و کوشش کردند که مملکت را از ورطه هلاکت بیرون آورند. В любой кризисной ситуации, в любой стране, тем более, если эта кризисная ситуация перерастает в гражданскую войну, в раскол в обществе, необходим для объединения этого общества, для восстановления страны и дальнейшего развития сильный лидер. Сильный лидер. Вот. И я думаю, что Имамали Шарипович таким лидером сумел стать. مردم حقیقت را فهمانده دارد. تهدید خطرهای همون زمان را مردم را فهمانیدن لازم بود. این یک. دویمش همون زمان رابر در کار بود، لازم بود که جان خود را بهر سرجمعی ملت تاجیک و امی نگاه داشتن دولت جوان صاحب استقلال تاجیکستان نثار بود. قربان بود. خطر حد درزه بود. حتی بعضی هم در روی هم گفتن که 2 هفته پس این را میکشن، این بچه جوان را میکشن. همین خیلی هم گفت زدن. یکی از سابق مخالفین. خب من هستی خود را در همان لحظه برای ملت خود بخشیدم. من بسیار چیزها را درک نمیکردم. وقتی که جلسه 16 شورا گذشت، بعضا معلومات ها و بعضا اخبارات های دقیق گرفتم، بعضا دایره های معین حرکت در فکر و ذکری پارچه پارچه کرده و فرو بردن دولت جوان تاجیکستان را داشتن. حرکت تکلیف ها شد، حرکت پیشنهاد شد بود. بعضا گوشه بعضا میتقاهای جمهوری تاجیکستان همین گفت بود. در ولایت سوخت که یکی از ولایت های آرامتر بود نسبتاً، آدمان پیدا شدند که این ولایت را با بهانه تشکیل کردن زون آزادی اقتصادی از مرکز جدا کنند. در دهه انزاب ما یک پلی ماشینگذاری بود که سال 1966 با زحمت نهایت زیاد او را ساخته بودند. خائنان همین ملت تاجیک ما سال 1992 همین پلی ماشینگذار را ترک کردند. آنها نقشه های بسیار بی‌عقلانه را اجرا کردن می‌خواستند. آیا ممکن بود که کوپروک فاندریا را ویران کنند؟ مقصد این که نماینده های حکومت مرکز به شهر خوجند نبیایند. عقلش نمی‌رسید که برای به خوجند آمدن فقط راه زمینی است، راه هوایی هست، 10 راه دیگر هست. شهروندان زیاد خانه و دری خود را ترک کرده از
аз ҷануби мамлакат ба шимол ҳаракат мекарданд. гузаштани дарьё барои кӯдакону пиронсолон хеле душворӣ меовард. Интереснейший случай, о котором никто не знает. Я сейчас хочу рассказать вам. Мне было поручено начальником Генерального штаба Российской Федерации расформировать воинскую часть, которая находилась в Табашаре. Там было более 1000 стволов оружия, пулеметы, были боеприпасы, то есть целый арсенал. Когда я отправил туда колонну для того, чтобы вывести, в то время там губернатор был Хамидов, вот, он сделал все, чтобы моя колонна не прошла и не забрала вот эти оружие и боеприпасы. Они хотели это оружие захватить практически и вооружить вот этих молодых людей, которые не понимали, что происходит, которым навязывали совершенно антигосударственные вот вещи. Я тогда позвонил имаму Али Шариповичу, говорю: имам Али Шарипович, что будем делать? Вот такая ситуация сложилась. Он мне сразу сказал: вертолетами, все оружие и боеприпасами забери вертолетами. И вот мы автоматы, эти пулеметы, вертолетами все перебрасывали. Если бы это оружие и боеприпасы остались там, они бы, конечно, достались тем людям, которые были против власти. И вы представляете, что бы могло произойти? Ну там же были и люди, которые не хотели уходить от Таджикистана, правильно, да? То есть сталкивали людей. Я об этом и говорю. Вот мы почему-то привыкли ценить там руководителя, который там во время боевых действий там уничтожил противника. А почему мы не говорим, когда благодаря действиям руководителя не убили 1000 людей, а сохранили эти жизни? Вот как раз здесь и произошло этот случай, когда благодаря вот имаму Али Шариповичу вовремя отданным указаниям оружие было перебросено по воздуху. Вот на всех совещаниях, на которых я был, это было главенствующее, вот зеленой, так сказать, нитью шло любыми путями остановить кровопролитие, чтобы не гибли люди. И он ставил задачу министрам силовым. Я присутствовал, я знаю, я видел. Всем ставил задачу. Вторая задача — накормить людей, чтобы люди не были голодными. Вот. И третья задача — шло же формирование органов власти. Ведь практически он с нуля начал. Вот, как говорится, шалаш поставили, да, и строй государства. дар он замони парешонӣ боқимондаҳои артиши шӯравӣ дар дашту кӯҳпораҳои тоҷикистон бефармондеҳу сарсон буданд. ҷумҳурии тоҷикистон дар байни кишварҳои иттиҳоди шӯравӣ ягона кишваре буд, ки пас аз барҳамхӯрии иттиҳоди шӯравӣ аз қувваҳои мусаллаҳи он чизе ба мерос нагирифт. Президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон бунёди қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистонро
дар ҷои холӣ аз сифр оғоз намуданд. 5 декабри соли 1992 роҳбари давлат яке аз фармонҳои аввалинашонро дар бораи ташкил кардани қисми ҳарбии 3571 вазорати корҳои дохилӣ имзо карданд, ки минбаъд гвардияи президент ва ҳозира гвардияи миллӣ дар заминаи ҳамин қисми ҳарбӣ ба вуҷуд омад. баъдан қариб 3 моҳ нагузашта моҳи феврали соли 1993 гуфтанд мумкин аст ки қариб дар ҷои холӣ ва набудани ягон хел баъзаи моддию техникӣ қувваҳои мусаллаҳи Тоҷикистон ташкил шуд, ки он барои ба тартиб даровардани вазъияти дохилии мамлакат хеле саҳми калон гузошт. Можно как угодно красиво, четко сформулировать, создать, сконструировать. Но если нет мира и согласия, все это в любой момент может опять развалиться. нома аз 19 марти соли 1994. чандест ки мо хоҳарамон Сайлиро ҷустуҷӯ мекунем. мо ба Афғонистон гузаштем. Сайли дар лаби дарё монд. ва вақте ки тирпаронӣ шуд, ҳамаи чизу мол мардум чизе ки дошт ҳамаш ҳамон, фақат ҷоно ба саломат бурдан халос. вақте мегреза медаве мебураем ки тракторо истодагиам пирсебо мундаги ҳама болои пирсебо истодагӣ. кӯдаконам маҷбур болои ҳамон пирсебода бор кардем. гирёну нолон мо рафтем. хунаҳо оташ гирифтанд. манам ҳавлини дагову гӯсфанда мондем бирмадем рафтем. лаби дарёда қариб 70,000 одам буд. маҷбур ки шудем тамоми трактору мошиное ки бурда буданд мардум, рафта буданд мардум, ҳамонро мо балоношона гирифтем, камрошона дам кардем, дар борашон тахта бастем, кема рост кардем ва ба наму тариқу мардум гузашт аз дарё. او چیزی بود که سناریاد میزد تو اما خیلی در بالای یک کمه روز کردگی 20 آدم بود 15 آدم بود اوش هم با چشمون دیدیم که همه همون در دریا غرق شد رفت. مرده ها در لب دریا منمیت قطار بودن، گشنه ها قطار بودن، میتلبیدن، نون نبود بخورن، آب نبود بخورن، از دریا اوس دست لی رفتگی بودن. اویلای را دیدیم که وای زنک حامله دار بود و یا دردی کودک گرفته وای باید تولد کنه، یگون جایی نیست که وای یا پناه کنن و یا گرسنگی به نهایت تنقیسی میکشیدن. همین خیلی پخته وقت وای همین مثل یک سیل بود، نه سیل برین همین مردم میخیست و ما هم میگفتیم که اگر ما هم همون قریه میبودیم ما هم خیستیم میگرفتیم چون همین وسواسه واهمه کلام بود دیگه. آمده استودن زیر کرده استودن همین مردم چیزی گرفتگی تونست شک گرفته لبی در رو آمده خودش پرتفته برفته بود. یعنی اکثریت مردم بیگناه لیکن از ترس و جان خود سالم کنیم گفته گرفتگی بدن. اسید نادیده نموند. هممون اسید دیدیم، همون یه بودن. پدرها قمه بودن، مادرها قمه بودن. همه همینا رنگ یک غم بود. همه مردم داد میگفتن انا میگن. می اومد میگو که دختر یوش کلون داری، دختر داری تیویا. از این دهشت میشه برای من. از این دهشت میشه که مرد همیشه دست و پاشو بندن اویلا و کلینش زینا کنن. از این دهشت میشه. من شوهرم گفت که افغانستان میگذری، من گفتم نه من نمیخواهم افغانستان رفتن. وطنه شب شد آوردن قایق را مجبور کردن سوار شدیم رفتیم. یا اوه میگذرونه دو اوه ما حیران بودیم یا اوه چی باشه یا که دو اوه و چی باشه. من گفتم ممکن یا اوه باشه که به تاجیکستان قریب باشه، دو اوه ممکن دورتر باشه دیگه من پس نگردم. من یا اوهش میرم گفتم یا اوهش که وقتی میرم باید جنگل یگون چیزی دیگر نیست. 3 روز بلکو گشنه و تشنه در بغل من مونده. وقتی که افغانستان میبینیم کجا ده حیران مونده. دیوار گشتگی یک دهشت بود.
همه آدم من هم گریسته رفته ایستاد باور کنه اون روز پروردگار کدیمه ندیده است دیگه نبینه اما تو دیگه هم دیگه نبینه همه گذشتن افغانستان دیگه نرفتن گشتن خونه آمدن که ما رو هیچ نمیگه ما هیچ گناه نداریم 3 بچه گشت اومد اینجا بعد یک میگرده میبینی بچه نه خونه نه داره همه زدن همه هم که در همه 3 بچه هم گشتم که من در دست چی بیل در دست مرده کفته اوه روزا خدایشون با هیچ سر هیچ بنده را نیاره خدایشون دنیا را تنچیب تیا هیچ مادر امر امزگر خون نشوه سه بچه اصونه بچه دو تا وزن یک تا بیزن وحشت جنگ مادران را مجبور کرد که از فرزندان خود دست بکشند. در ساحل دریا کودک فروشی سر شد. می اومدن یا فرزنداتون فروش ما نداره شما اگان صاحب نداره که نگه میکنه فرزندای شما را هر روز در افغانستان 10-12 فراری جانش را از دست میداد. یک روز زیاده از 30 نفر را در مزار کمپ سخی به خاک سپاریدند. هزار مرده است گوریستان های نو پیدا شده است 1000 سالها بگذرد ملت ما را طعنه میکند هر یک نفره که گذرد میگد این گوریستان گریزه های تاجیک است این ننگ بر ملت ما نیست رئیس شورای عالی گفتن که ما باید یک گروه کاری فرستادیم در خاک افغانستان کوشش کنیدون همین مردم کسی که تاجیک دیدیتون همین دلش گرم کنیدون اساسی وظیفه اساسی فهمونیتون که حکومت قانونی همین لحظه در فکر آن هستند که تاجیک‌ها را پس برگردانند در خاک تاجیکستان هیچ کس باوری نداشت به همین اکثریت تاجیک‌ها در همین دشت بیابان یک شهرچه ساختن و در حدود 36,000 تاجیک‌ها همونجا بود و باش داشتن. روحیه معنوی گریزه‌های تاجیکستان هم بسیار نهایت در سطح پست قرار داشت. من در یادم است وقتی که یکمین مرتبه ما 12 فوریه سال 1993 با نمایندگان گریزه‌های تاجیک در دفتر ملل متحد در مزار شریف واخری گذراندیم. گفتن ممکن است که آنها نمیخواستند که با ما گپ زنند یگان مناسبت کنند حتی میگفتند که نو خبر شدیم این نیمی مردم در دریا رفت نیمیش کشتند ما این خیلی حکومت نمیشناسیم گفتند اول هم خیلی پاسخ بود و وقتی که ما آمدیم در حدود 15,000 نفر همین ساحل برون در یک جایی که شد ایواته همشون جمع شدن و صحبت کردیم اما استفاده آمدن ما پرسیم که پدر شما از کجا ما از قربان تپه ما از قمسنگیر میگه که از غرب آمدیم زندگیتون چه خیلی بود از زندگی ما خوب بود لیمانری داشتیم 5 فرزند داشتم 5 خانه 5 ماشین اون من زندگی من بود خود دولت با شما چی بدی کرد که شما بر ضد ما دولت خیستید اما پیشم با سوال کردم جواب دیدم خب کردم بعد فهمیدم که من دیگه اطرافانگی با بچه‌های جوان در همین تاکید کردن که سوالو با جواب ندیدم تحت فشار بودن خب گفتم که این صحبت‌های باقی مانده‌اش با از همین مسئله می‌برداریم مردم یک چه دیستون زنها آمدن و بعد احاطه کردن هم 4 نفر بودیم وقتی که داخل شدم که من گفتم که چی کار نکنن باید آرام باشه حتی بیل که تیز زنم آرام باید باشه شد همین زنها رو وقتی که آورده با ما حمله کنندن زنها آمده همین روی انجام ما توف کردم ما رو یکی خودم در
دست داشتیم و هیچ عکس العمل نشان ندادیم. بعد یک موجی همین ناآرامی گذشت که بس ما بودن نشان دادن زندگی مردم بدترین شرایط به زندگی کردگی بودن. بعد چیزی که میگن کم کم بعد یخ آب شده علاقه اویسته بعد با ما نزدیک شدن. در وقتی صحبت بعد پیشنهادهای خودشون گفتن که در اینجا پشت نیست، یگان علاقه ما با خویش تبار ما نداریم. در همین رادیوی تاجیکستان یک برنامه کنیم که ما بتونیم توسط همین برنامه رادیوی تاجیکستان اولاد و نزدیکامون رو دریافت کنیم، صحبت کنیم، درباره وضعیت او یگان معلومات دسترس کنیم. با سفارش امام علی رحمان در کمیته تلویزیون و رادیوی تاجیکستان برنامه مخصوص خاک وطن تشکیل کردند. اینجا دوشنبه السلام علیکم هموطنان عزیز. از طریق برنامه خاک وطن هر روز چه نماینده های دولت و حکومت و چه نماینده های خلق عادی سخنرانی کرده و مردم فراری میفهماندند که وقتی برگشتن شد. خود جناب عالی هم چندین مراتبه به مردم فراری مراجعت کرده بودند. برادران و خواهران دور از وطن، با وطن برگردید. ما به شما کوی طلا وعده نمی کنیم، اما یک بریدن نانی که داریم یک جایه می خوریم، یک قطره آبی که داریم یک جایه می نوشیم. شما را خانه‌تان، زمینتان، باغتان، مکتبتان و خویشاوندان و نزدیکانتان انتظارند. روز طوره که زدی رادیو دل میگریستم هم دسترخون. Это был такой праздник души. Поэты, писатели, ученые, просто простые люди. Они все хлынули на улицу Душанбе и радовались. И я вспомнила, как радовались окончанию войны 1945 года. Как люди плакали, когда объявили о том, что победа. У нас был мир. اگر خلق خولی مردم تاجیکستان از خورد تا بزرگ سیاست پیشرفته رهبری جوان دولت را در همان شب و روز وزبین دستگیری نمی‌کردند، ما به این روزها نمی‌رسیم و بسیارها امید نداشتند، باور نداشتند که ما در تاجیکستان صلح می‌شود، باز ملت سرجم می‌شود، ولایت قانون تأمین می‌گردد، باز حکومت می‌شود، پارلمان می‌شود، ساختارهای دولتی می‌شود. ملت فرنگی است. بسیار ملت چنین مردم زحمتکش در دنیا کم است. من خلق خود را، ملت خود را، وطن خود را دوست می‌دارم، صمیمی دوست می‌دارم. من افتخار از تاجیک بودن خودم می‌کنم. کجای روم سرم بلند است. پیش نظرم علم فرهنگی صلح آفرینی تاجیکان می‌آید. دنیا را بینید در گرفته است. همسایه ما افغانستان زیاده از 30 سال جنگ کرده است. تمام دنیا کوشش میکنه، خراجات های زیاد کرده است، آرام کردن. شکرانه میکنم.
1000 مراتب شکرانه و افتخار میکنم از خلق خود. فقط یک چیز را میگم که و همه چیزی که نصیب ما شما گردید و همه چیزی که امروز داریم و امروز رسیدیم این خدمت بزرگ و قهرمانانه خلق تاجیکستان. Это был такой праздник души. Поэты, писатели, ученые, просто простые люди. Они все хлынули на улицу Душанбе и радовались. И я вспомнила, как радовались окончанию войны 1945 года. Как люди плакали, когда объявили о том, что победа. У нас был мир. اگر خلق خوری مردم تاجیکستان از خرد تا بزرگ سیاست پیشرفته رهبری جوان دولت را در همان شب و روز وزبین دستگیری نمی‌کردند ما به این روزها نمی‌رسیم و بسیارها امید نداشتند باور نداشتند که ما در تاجیکستان صلح می‌شود باز ملت سرجم می‌شود ولایت قانون تأمین می‌گردد باز حکومت می‌شود پارلمان می‌شود ساختارهای دولتی می‌شود. ба гуфтаи бисёр бародаро мурдаи тоҷик қадр надошт. 70 хати место. Телечкада бор мекардан мебурданшон. Дар чишми падар модар э мардими тоҷик, э ҷавоно. Фарзандои ноболиғошона зино мекарданд. Дар чишми шавҳар занша зино мекарданд. Як нафара, ду нафара не. 28 нафар бародаре ки ба ду чишмаш идагӣ аст. نقدش علاقه هستم. محمد اقبال نمیخواه این نظرتی ها نمیخوان آرامی آبادی این وطن عزیزی ما و شما را ای مردم شریف تاجیکستان. محمد اقبال میخواه که مردم شریف تاجیکستان خوش افغانستان کنن لیکن ما شهرمردان تاجیک ایران نمیگذاریم. اینها را ما رنگ توالت بومگ استفاده شان میبریم. ما با میگم دیگه نمیخوایم که ایمین از زن تاجیک آب چشمش براید. ایمین ما مردان تاجیک قرض هر یک مردی است. اگر تخته مرد حساب کنی میخوایی که اویلت در پیش چشم زنا کنند میخوایی که مادر پیرتا در پیش چشم پدر زنا کنند میخوایی؟ نه ما خواهیم برات سپرد. امروز باید جوانا بدانند باید آرامی آبادی خودش یک پیشروی است. یعنی خواست از نظر جامعه و مردم خودی آبرو ریخته و پسری ناموس باخته اش را پنهان کند، ولی کجا میتوان از خود گریخت؟